زال جو آهيان مريد، تنهن لاء مان هي ڪپڙا ڌوئندو هان. ڪپڙا ڌوئندو هان، لا وري ٻوڙ رڌيندو هان. اهو ڇا آهي ٻوڙ رڌيندو آهين؟ جلدي ڪر ڪپڙا ڌوئي وٺ. ڪا مهل ڪو ويٺو آهين هي ڪپڙا ٿو ڌوئين. ويٺو رڳو مهٽيس ائين ٿو ڌوئين ڄڻ ڪپڙن جا ٿڌڙا ويٺو ڪڍي. ٻڌ، ڪپڙا ڌوئي پوء مون کي ڇا ڪرڻو آهي؟ ها؟ اها توکي خبر ڪانهي ته ڇا ڪرڻو آهي؟ الله سائين، اي ان کان پوء توکي اٽو ملڻو آهي. اٽو ملڻو آهي؟ اٽو ملي پوء مان ڇا ڪيان؟ ٻڌو، اٽي ملڻ کان پوء ڇا ڪبو آهي؟ ماني پچندي آهي، ماني، ۽ تون ماني پچائيندين. ۽ ماني پچائي پوء مان ڇا ڪيان؟ ڪيڏانهن وڃان، ڪيڏانهن وڃان، الله سائين، آئون ڪهڙي لالو مان ڦاٿي آهيان. ان کان پوء توکي ٻوڙ به رڌڻو آهي، ٻوڙ ڪونهي چاڙهيو. ٻوڙ رڌي پوء مان ڇا ڪيان؟ پوء آئون ڪمري ۾ ويندس، تون ماني خير سان کڻي ايندين، آئون ويهي ماني کائيندس، کائيندس. تون ماني کائيندين، مان ڇا ڪندس؟ الله! صفا ڪو چريو آهين، روز ڇا ڪندو آهين؟ آئون ماني کائيندس ۽ تون ارمانن سان ويهي ڏسندين ۽ پوء. پنهنجا چپ چٽيندي ٻيو وري ڇا ڪندي؟ ٻڌ، مان تنهنجو مڙس آهيان، مون کي اوڌر تي ڪونه ورتو اٿئي. خيرات جي ٻانهي کٿابين کي ملندي آهي. هونء به نه ٿي ڏين نه ته پيء جي نيت ڪري ڏي. ڇا ڇا؟ منهنجي پيء جو نالو نه کڻ، اهو خير سان جيئرو ويٺو آهي. اهو نڀاڳو پيٽي موهه چڱو آ. چڱي ڇا ٿو پنهنجو نالو تون. ها صحيح ٿو چوان نه. پڻهين جڏهن شهر ۾ وڃي ٿو ائين ٿو لڳي، ائين ٿو لڳي ڄڻ پوڙهي پوتڙي ۾ ٽي ٻار کنيو ٿي وڃي. ها مان توکي ڏسان ٿي. لالو جا سڪا اڙي نڪر خدا جي من ڪون ڇڏينديسين اڄ تون نڪر آئون چوين ٿي نڪر لالو اڄ پاتو ئي کوٽي سان ڪٽجي ويندين ها ها ڪري ڇڏ آئون چوين ٿي مونکي نڪري ته ڏيکار اڄ اڄ ختم ٿيڻو آ توکي نڪر اڙي بي بي ڪر بي بي اڙي اڙي ڀڄي ڀڄي ٿو ڀڄي ٿو ڀڄي ٿو ڀڄي ڪر اڄ ڪٽجي ويندين. ڀڳڙياڻي، ڳالهه ٻڌ، هڻ جلدي ڪر، دير نه ڪر ڀلا. اي هڪ ڇوڪرو، تو کڻي چانهه. توائي چانهه ميڏا ڪالا منهن ڪر، ميڏا مڙئي نالا ٿي ويندو باگڙين تي پڇو عاشق آن، تيئن گپ نه ڇوڙين. اي هڪ ڏوڪڙ ڏين ڪونه، ڏوڪڙ کٽي ويا هجن ڪي تنهنجي پيار جي ڪري مون پنڻ به ڇڏي ڏنو هجي. ميڏي پيار جي ڪرڻ پنڻ ڇوڙيئي ته پڇي روز مين تيڪون خرچ ته ڏيندا پيا نه. اي هڪ پوء اڄ ڇا ٿي ويو هجي ڪي اڄ به ڏي نه ڏوڪڙ. ڏوڪڙان دا نالا پئي گهنديئين ته ميڏا بلڊ پريشر پيا وڌدا اي. اي هڪ مون کي خبر نه پئي هڪ تنهنجو ڇا وڌندو هجي. اها ڳالهه تيڪون سمجهه چ نهين آندي، باقي پيسيان واري ڳالهه سمجهه چ آندي پئي اي. ميان اچو خان، هيء ڇوڪري تنهنجي ڀيڻ آ؟ ميڏي ڀيڻ ٻيڻ ڪانهي، تيئن گپ نه ڇوڙئين. باقي ڇا آهي؟ اي پاڙي the باگڙياڻيء، پنڻ آئي خيرات گهنڻ آئي. پنڻ آئي آ ڪي نه پئسن جي عيوض توکي پيار جو آسرو ڏيڻ آئي آ؟ لالو، تون ڪي پيا پڇندئين، باگڙياڻي تيڏي ڀيڻ ٿي ويڪ، ايئن گپ نه ڇوڙئين. ها، وري ڀيڻ؟ ڇا؟ ڇا چئي رهي؟ ها، وري ڀيڻ؟ هين؟ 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 اي هڪ لالو، اي هڪ ڇڏ نه ها ڪي جهيڙو چڱو نه هجي. مون کي رڳو تون ٻڌاء، هن پيء جيڏي وٽ ڪيئن آئي آهين؟ پيء جيڏا هوسين تون، مين تنهن عشق ڪريندا، هنن پيار ڪريندا، مين ڏوڪڙ ڏيندا. اي هڪ هي مون کي ڏوڪڙ ڏيندو هجي، مون سان پيار ڪندو هجي، سڪ ڏٺي هجي پنهنجي. اي هڪ لالو، هي هجي نه منهنجي پيء جو دوست هجي، مان هن کان گوشت وٺڻ آئي هجان، پوء تون ڇڏ هن کي هل ته هلون. ها اهي خيال ڪجانء متان چڪر ڪرين هيڏانهن. ميڏي پيء دا دوست، ڪي چڪر اي؟ مان هن دا پيڇا ڪران.